السلام عليكم، كيفكم دايرين؟ مرحبا بكم في هذه القناه ماما كويزين. ان شاء الله هذه الفيديو تعجبكم. الوغ اليوم غادي نشارك معكم العدس. بونجور ا توج، جيسبر كو فوزالي بيان. اوجوردي اون سو روتروف بو نوفيل فيديو. الوغ اوجوردي نو زالون فير دي لانتي. هنا قطعنا بطاطا، كروطه والبصله، غادي نديرو الزيت. nous allons mettre de l'huile. درنا كلش بارد في بارد، بطاطا كروطة والبصلة. nous allons mettre que des ingrédients froids. patates, carottes et les oignons. غادي نزيدو العدس، غسلناه ونقيناه. nous allons ajouter les lentilles, nous les avons lavées. نقطعو فوقه قزبر معدنوس. nous allons couper par dessus du persil. اليوم دمنا العدس خاطر اليوم برد عندنا وبغيت نشاركها معكم. aujourd'hui je voulais faire des lentilles car il fait froid ici et je voulais le partager avec vous. ونخلطو et on mélange. نزيدو فلفلة حمرا حلوة و نجيب دو بابريكا دو. نزيدو حرور و نجيب دو بواغر. نزيدو كركم و نجيب دو كركما. نزيدو سكينجبير و نجيب دو جنجمبر. نديرو مغرف كبيرة نتاع طوماطيس مصبرة و نجيب اون كويغ سوب دو طوماط كونسنتخي. و ضروري غادي نزيدو فيه الماء بارد. اي مانتونون و نجيب دو لو فخواد. ونخلطو et on mélange. نزيدو فيه الملح و نجيب دو سيل. نقصو عليه الغاز حتى نشوفوه يغلي. On le met à feu doux jusqu'à ce que ça bouille. Ou jusqu'à ce qu'il gèle, on bloque la cocotte. Voilà, ça bouille. Ou d'abord, on bloque la cocotte. Et maintenant, on ferme la cocotte. ها هو العطاب، شوفوا كيفاه جا. نزيدو فيه الثوم بودر و نجيب دو لاي سمول و نخلطو اي و ميلونج.
ومع التالي نزيدو فيه كمون اي على فان مي دو لاتونس اي اون ميلونج ونخلطو هاو لا طاب وجد فوالا الى كوي ودارو غادي نطفو عليه اي مانتونو نوزالو لانلوفي دارو غادي نوروه لكم في صحن التقديم اي مانتونو جو فو مونتري ان بلات دو سيرفيس شوفو كيفاه جا جا شباب غادي نزيدو فيه الليم نوزالو اجوتي دو سيترون ريغاردي كومون ايلي جا شباب ايلي بو ايلي بون وهذا رفقناه مع الخبز تاع الدار شوفوا كيفاه جا جا شباب ça nous et les lentilles nous l'avons préparé avec du pain fait maison غادي نحلكم وحده هكا تشوفوها كيفاش راهي من الداخل je vais vous en ouvrir une pour que vous voyez comment elle est à l'intérieur jette moelleuse جات مليحة ورافقناه تاني مع السلطة ان شاء الله يعجبكم في هذا البرد خصنا غير العدس والخبز تاع الدار quand il fait froid il vous faut que des lentilles et du pain à la maison bye bye